بلوچستان ءِ صوبائی راہشون نواب شمبے زئی ءَ تربت ءِ تبلیغی اجتماع گاہ ءِ زمین ءِ جیڑہ ءِ سرا پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ تبلیغی اجتماع گاہ ءِ زمین ءِ جیڑہ مئے مزنیں مذہبی جیڑہ نہ اِنت، بلکہ یک سیاسی جیڑہ اِنت۔ سوشل میڈیا ءَ منی لاف ءَ ردی ءُ غیر شائستہ لبز کارمرز بوہگ ءَ اِنت ءُ من ءَ بیہار ءُ پادتراپ دیگ بوہگ ءَ اِنت۔ اگاں من ءَ ءُ منی کہول ءَ تاوانے رست، گڑا ایشی ءِ ذمہ دار حبیب اللہ اِنت۔ حبیب اللہ اجتماع گاہ ءِ زمین ءَ وتی نام ءَ کنگ لوٹیت۔ نواب شمبے زئی ءَ گوشتگ کہ کوہ مراد ءِ روچ برکتی نیمگا زمین مئے جندیگ ءَ ءُ 9 سال ءَ داں ما کمشنر مکران ءِ لاف ءَ قاضی کورٹ ءَ بگر داں سپریم کورٹ ءَ کیس کتگ ءُ قاضی کورٹ ءُ دراہیں آمید گس ءَ کیس مئے حق ءَ داتگ۔ اے زمینانی ما 12 حصہ دار ایں۔ کورٹ ءِ ڈگری منی کرا ہاں، وہدے کہ تبلیغی اجتماع ءِ واستہ تربت ءِ دمگ کلاتوک ءَ 500 ایکڑ زمین سرکار ءَ داتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔